ما اے پروگرام کہ شروع کتا، اے ڈاکٹر عزیز صاحب ءِ محنت بیتگاں، ہمائی خیال بیتا۔ ما اے عید میلہ شروع کتا، دا خرابیں عمل بیگا بیتا، جوا، شراب۔ مئے وسائل باز کم آں۔ ما، مئے طریق، ما چون کنیں، مارا کہ استیں ہمینچو پیسہ آ کہ دینت، ما ہمیشانی گونا ہی وتی پروگرام ارینج کنیں۔ تو کراچی ءَ یا کہ دگہ ڈنا چہ کہ ما فنکار بلوٹائیں، تو آئی ءِ واسطہ باز پیسہ ضرورت ہے۔ یعنی مئے بجٹ اے چکری مارا داتگ ہے صرف 5 لکھ روپیہ۔ جنگلی ءَ پروگرام کنگے، ما اے ٹینٹ اور کرسیانی ارینجمنٹ ہے، ساؤنڈانی ارینجمنٹ ہے، 3، 2، 2.5 لکھ، 3 لکھ روپیہ مئے خرچہ ہیں۔ نی 5 لکھ کے توکا ما کجا ہنگا ما کراچی ءَ چہ مردم لوٹائیں تا، ایک ٹیم میں لوٹائیں تا، آ لکھ روپیہ چہ زیادہ مارا کپگ ہیں۔ اور ما تاج گلوکار لوٹائیں تا، کامران داد کہتے، خلیل سہرابی ہیں، سمیر رحیم ہیں، اے بھی بلوچی زبان ءِ ٹاپ ہیں گلوکاراں۔ اگر اشانی آ معاوضہ کہ بنی آیا ما وہ دئیگا نہیں نے۔ انی اے 5 لکھ کے مارا داتے، مارا گوشتے شمے 10 لکھ کا اے چکری۔ تو مئے چیئرمین صاحب ماجد جوہر ءِ گونا مئے میٹنگ اٹینڈ بیت، چی ارینج بیت، ما اٹینڈ کتا، گڑا اودا ہمے گپ بیتگا کہ اے چکری پروگرام ءَ شوق تر بکنے۔ ما ڈنا چہ پن شتیں پاد اتکیں اودا چہ، ما جذباتی بیتیں، کراچی ءَ چہ پنکار لوٹائیں، دگہ ارینجمنٹ کو، بلائیں بینرے، 30,000 روپے والا بینرے بنائیں۔ باز کار کو، ما کو مئے پیسہ گیشتراں۔ ما اے پروگرام کہ شروع کتا، اے ڈاکٹر عزیز صاحب ءِ محنت بیتگاں، ہمائی خیال بیتا۔ ما اے عید میلہ شروع کتا، دا خرابیں عمل بیگا بیتا، جوا، شراب، خرابیں خرابیں عمل ادا اے ٹک، چونکہ اے وہ صدانی سال ساریگیں یک روایت ادا چلگیں۔ تو ہما پازیٹیو روایت آخری اتکا، ہما نیگیٹیو شکلی توکا، گڑا ڈاکٹر عزیز صاحب ءَ سجیں چیز کہ دیستگا، گڑا مارا ورنا، آ ٹائم ورنا بیتے ہیں، مارا ورنا یک جگہ کتگی کہ استیں بیائے کہ ادا اے وڑیں اے وڑیں کارے کنگی، پروگرام کنگی، تاکہ ہما مردمانی ذہن یا ٹن دئیگی، اے نیمگا آرگی۔ تو ما ڈرامہ گروپ اتیں، ما اتکیں، ڈاکٹر ہمراہ بیتیں۔ تو ہمیں سفر ہمائے جاری ہیں، انگت تک جاری ہیں، ما چلگیں۔ تو اشتوکا باز چست و ایری اتکا، باز پریشانی اتکا۔ تو ہمیشہ چلگیں۔ مئے وسائل باز کم آں۔ ما، مئے طریق، ما چون کنیں، مارا کہ استیں ہمینچو پیسہ آ کہ دینت، ما ہمیشانی گونا ہی وتی پروگرام ارینج کنیں۔ 2 لکھاں، 3 لکھاں، 4 لکھاں، 5 لکھاں، تو ما ہمیشانی توکا وتی پروگرام کنیں۔ تو کراچی ءَ یا کہ دگہ ڈنا چہ کہ ما فنکار بلوٹائیں، تو آئی ءِ واسطہ باز پیسہ ضرورت ہے۔ یعنی مئے بجٹ اے چکری مارا داتگ ہے صرف 5 لکھ روپیہ، جبکہ اگر مئے دگہ چی استا، پروگرام استا، آئینی باز ہیں، سک باز ہیں۔ نی مئے 5 لکھ کے توکا ما کراچی ءَ چہ بھی فنکار بلوٹائیں، مئے گوادرے بھی ہمیں نامی گرامی ہیں، ٹاپیں گلوکاراں و فنکاراں بلوٹائیں، اور ادے چستور ما جنگلی ءَ پروگرام کنگے، ما اے ٹینٹ اور کرسیانی ارینجمنٹ ہے، ساؤنڈانی ارینجمنٹ ہے، 3، 2، 2.5 لکھ، 3 لکھ روپیہ مئے خرچہ ہیں۔ نی 5 لکھ کے توکا ما کجا ہنگا ما کراچی ءَ چہ مردم لوٹائیں تا، ایک ٹیم میں لوٹائیں تا، آ لکھ روپیہ چہ زیادہ مارا کپگ ہیں۔ اور ما تاج گلوکار لوٹائیں تا، کامران داد کہتے، خلیل سہرابی ہیں، سمیر رحیم ہیں، اے بھی بلوچی زبان ءِ ٹاپ ہیں گلوکاراں۔ اگر اشانی آ معاوضہ کہ بنی آیا ما وہ دئیگا نہیں نے۔ اودا ما رسیتی نہ کنے، لیکن اشاں شاباش کسان کے معاوضہ یہ گونا میں کائیں پروگرام اٹینڈ کننتے، مردم انٹرٹینمنٹ دیں۔ دگہ ڈرامہ گروپ استا، دگہ فنکار باز ہیں، میوزیشن ہیں، ادا پوشا نا۔ انی اے 5 لکھ کے مارا داتے، مارا گوشتے کہ شمے 10 لکھ کا، اے چکری۔ تو مئے چیئرمین صاحب ماجد جوہر ءِ گونا مئے میٹنگ اٹینڈ بیت، چی ارینج بیت، ما اٹینڈ کتا، گڑا اودا ہمے گپ بیتگا کہ اے چکری پروگرام ءَ شوق تر بکنے۔ ما ڈنا چہ پن شتیں پاد اتکیں اودا چہ، ما جذباتی بیتیں، کراچی ءَ چہ پنکار لوٹائیں، دگہ ارینجمنٹ کو، بلائیں بینرے، 30,000 روپے والا بینرے بنائیں۔ باز کار کو، ما کو مئے پیسہ گیشتراں۔ جبکہ دومی روچا مارا کہ چیک داتے، پدا ما 5 لکھ کے گئے۔ ما گوشگے کہ استے ما نی وتی سرا لاتے پریشانی زور کہ استے نی گڑا نی چی کنے۔ ما نی شاہنواز گوشن، شاہنواز تو اسے نا لیڈری کوشن بیا، نی چون کنے، نی مو پروگرام، باندا پروگرام ہے، مردم اتکگاں، کراچی والا اتکگاں، دگہ پنکار اتکگاں، نی چی کنے؟ نی ہمیشہ ہمیں پوزیشن تو کہ انی ما کہ استے مئے ہمائی چکا پیسہ مارا دیگ بیت، ہمائی چہ زیادہ چادر وتی جو استے کسان ہے، پاد دراج کتگا، نی ما پریشان ہیں، چون بکنے؟ اے وڑے پوزیشن ہے، پدا مارا گوشن کہ شما ایش ہے، شما آئے۔ بس ہمیش چلگ ہے۔ من نزانا، من نزانا، بچار ادا بچار ما نزانا۔ چورا مارا ہمیں گوشگ بیتا کہ شما 10 لکھ کا، پدا ہمیں مارا دومی روچا ہمیں معلوم بیتا کہ شما 10 لکھ دیم کتگا تے 5 جنیں آدمانی میلے ءَ داتگ۔ ما وت جنیں آدمانی میلے گپ جتا، زاہ بھی وارتا، ہبر بھی وارتا، ما حق ءَ بی بی۔ بلے مئے بجٹ ءَ کاٹ مکنے نا یار، ما یک کدے بلائیں پروگرام کنگے۔ آ میلے اور مئے میلے اہمیت یک کدے کا۔ گڑا اے بلائیں روایت، روایت قد ہمیش ایں، روایت عزت ہمیش ایں، ہمے وڑا کہ استیں ما وتی روایتاں داشت کنیں۔ اناں نا، اے روایت ختم باں، گار باں، اگر اے وڑیں تعصب بہ بی، طریقہ کار اے بہ بی، گڑا بس خدا حافظ۔ ایشی واسطہ ما میر حمل صاحب کہ ہما دور کہ بیتا، اودا ما باز کار کتا آ ٹائم ءَ۔ مثال کے طور پر ما پروجیکٹ تاکہ شتا جی ڈی اے سر بیتا، جی ڈی اے باقاعدہ نقشہ بیتا، ایشی پیسہ ہم اتکگاں۔ کار کنگ ءِ واسطہ جو استیں ڈپٹی کمشنر ءِ صرف اپروول ءِ ضرورت بیتا کہ اے ایریا توکا، چونکہ ڈپٹی کمشنر ادا سنگار ءِ پروجیکٹ آں، اے چیز ءِ حوالے چہ اے ڈپٹی کمشنر بگوشی اوکے کار شروع بی، لیکن کار دارگ بیتا، چونکہ اے زمین کہ استیں مئے کہ زمین ایں، اے عید میلہ ءِ نام ءَ الاٹ ایں۔ سنگار ہاؤسنگ اسکیم ءِ توکا اے زمین عید میلہ ءِ نام ءَ الاٹ ایں، انی نہ، ہما وقتاں چہ الاٹ ایں، انگت ءَ کست ایں۔ بلے ایشی باوجود بھی نزاناں کجام قوت ءَ کہ ادا ہمے پروجیکٹ ءَ کار کنگا نہ لگے آں۔ ادا اسٹیج بنی، چہ کشا ڈریسنگ بھی، اور ادا مردم کہ ڈنا چہ کشنی واسطہ پسیل بندگ بھی، اور اے مردمانی نندگ ءِ واسطہ باز بہترین شیڈ، باز زبردست پروجیکٹ ایں۔ 4 کروڑ 26 لکھ روپے پروجیکٹ ایں۔ تو بس ہمشی دارگ بیتا، نی ایشی واسطہ بارے میں کئے کنتے ما نزان۔ یک فکسی گرانٹ اگر بہ بی عید میلہ، یک اماؤنٹ بہ بی، گڑا مردم جو سے اے عید کے کٹی دیمے عید واسطہ ساری چہ پلاننگ کا کہ مئے کرا انچو پیسے آں عید، ما اے وڑ کنے، اے وڑ کنے، اے وڑ کنے، تو یک پلان تو بنائینے۔ ما عید شپا تک نزانے مارا چنچو پیسہ رسی۔ گڑا نبی نا، ہچ نبی نا۔